دوبن سان کوڑ دین نش بیزار گئی وائی تم ات مغربس پت یار گئی اسلام آباد خالد منظورن سہ ایگزیکٹو انجینئر بلکہ بنو ایگزین مگر دینس ستس وابستگی یم تسات اس ونان چھس تم سات خدمت دیوان انجام تمہ ووت پنس کلامس من دن سان کور دین نش بیزار گئی وائی تم ات مغربس پت یار گئی آئی ام فیشن تمن لولا برو شرکن حکمن دیوان پوزار گئی دوپن نعت پڑن خلوتس من چھکن لئی مردن تھی نی الگ کرہن تعریف رسول اللہ دوپن چھس نعت پڑن خلوتس من چھکن لئی مگر ننگ ناچن بروٹ کن اظہار گئی پت چھس ون لاسٹس تمن چھس کوت بڑ احسان کوڑ نی پیٹھ کھولدا کوت بڑ احسان کوڑ نی پیٹھ کھولدا سوئی مٹھک تئی ما شکر گزار گئی کوڑ تشنا جوان امس تہ کر نا رب صبن سوال کیا دپس دپس ای اسک زندہ دفن کرن یوان ژے ٲسکھ وراثت نش محروم تھاونہٕ یوان اگر ژےٚ بخاری کتابن نکاح پرمٕژ آسٮ۪تھ ژورِ قٕسمُک نکاح اوسُے نظرِ یوان ییٚلہِ مبوس آیہِ فرماونہٕ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ول بوز آس ول بوز اتواجن جامع احمدیسس منٛز اکھ طریٖقہٕ اوسُے نِکوک نو ٲٹھ سَتھ شےٚ پانٛژھ ژور ترٛےٚ زٕ مرد ٲسۍ أکِس خاتوٗنہِ سۭتۍ پَنٕنۍ زِندگی بَسر کران کٔژ آسہٕ دَہو کھۄتہٕ کَم نو ٲٹھ سَتھ شےٚ پانٛژھ ژور ترٛےٚ زٕ مرد ٲسۍ أکِس خاتوٗنہِ سۭتۍ زِندگی بَسر کران ییٚلہِ أمِس خاتوٗنہِ اوس امانت رحمَس اَندر پَلان ییٚلہِ زچگی ہُنٛد تکلیٖف اوس کران ییٚلہِ ڈیلؤری ہُنٛد وقت اوس واتان یہِ ٲس یِمن نون ٲٹھؤنی سَتؤنی شیٚن پانٛژن ژورن برونٛہہ کُن اَنان ییٚمِس کُن منسوٗب کرِ ہا پَنُن بَچہِ تٔمِس اوس یہِ بَچہِ پیٚوان قبوٗل کرُن گوٚو اکھ قٕسم دوٚیِم قٕسم تہِ بوٗزِو تَتھ ٲسۍ وَنان نِکاحی استفزا کیٛاہ ٲسِس وَنان نِکاحی استفزا اکھ مرد اوس پَنٕنۍ خانٛدارٕنۍ بے گھر تِہنٛدِس عالمس اَندر أکِس بٔڑِس حسبہٕ وٲلِس مردس کران حوال دَپان اوسُس بہٕ چھُس غریٖب خانٛدانُک بہٕ چھُس دُنیٲوی طور کمزور ژٕ چھُکھ بوٚڑ مٲنِو ژٕ چھُکھ آنریبٕل یہِ گٔیی میٲنۍ خانٛدارٕنۍ تامَتھ ژےٚ یہِ أمۍ سٕنٛز خانٛدارٕنۍ ٲس أمِس سۭتۍ زِندگی کینٛژن لمحاتن کینٛژن رٮ۪تن بسر کران ییٚلہِ أمِس اوس رحمس منٛز امانت پلن امہِ پتہٕ اوسُس واپس انان پتہٕ اوس گامہٕ پتہٕ گامہٕ کر یا پتہٕ کر یہِ بیرن دپان اوس مےٚ گوٚو بٔڑِس مردٕ سٕنٛدِ نسبہٕ سۭتۍ اولاد عطا یہِ اوس بیاکھ ترٛیِم قٕسم اوس جنڈ اوس اتھ گرس نیبرٕ کنہِ گاڑنہٕ یِوان یہِ ٲس نِشٲنی آسان ییٚمِس تہِ پَنٕنۍ نفسٲنی خٲہِش چھو پوٗرٕ کَرٕنۍ سُہ گژھِنۍ یتھ گرس اندر دٲخل مگر میٲنۍ کوٗرِ ییٚلہِ آو چون تہٕ میون غمخار ییٚلہِ آو کایناتُک غمخار محمد رسول اللہ حدیٖمہ أمۍ کٔر یِم سٲری نِکٕہ طٔریٖقہٕ زٔمیٖن بوس اکھوے طٔریٖقہٕ تھوٚو نی باقٕے یُس وٕنکیٚنس چانہِ عزتُک تہٕ وقارُک ضامِن مگر ییٚلہِ ژٕ تہِ تہٕ بہٕ تہِ أتھۍ میدانہِ میشرس منٛز سوال خٲطرٕ گژھو کھڑا دَپی چانہِ خٲطرٕ کۭژاہ محنتہِ شاپ کاپے کَرٕنۍ ژےٚ وراثت دیاناونس اندر ژےٚ عزت دیاناونس اندر ژٕ زِندے درگور
دفن گسن نش بچاونس اندر عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کرن بیان یل زچگی ہند تکلیف اس کرن امس ماج اکس جائے اس کھوڑ کھن یوان کیا اس کھن یوان یہ اس کھوڑز بروکن یوان کھڑا کرن اگر یہ چیز دی ہے ولادت سننے چوس امی کھوڑ نش بچاو نیوان اگر کوڑی دی ہے ولادت سکوڑوس ات کھوڑس من زندگی دفن کرنیوان مگر آوی چے زندگی ہون چونگ روشن تھاون وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چے کیا دتھس واپس تشو آیارا چی بیان تشو آیارا چی تشو واضح معنی عزیزو اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدا أعوذ بالله من الشيطان الرجيم فَمَنْ آمَنَ لِمُوسَى إِلَّا ذُرِّيَّةٌ مِنْ قَوْمِهِ عَلَى خَوْفٍ مِنْ فِرْعَوْنَ وَمَلَائِهِمْ أَنْ يَفْتِنَهُمْ وَإِنَّ فِرْعَوْنَ لَعَالٍ فِي الْأَرْضِ وَإِنَّهُ لَمِنَ الْمُسْرِفِينَ وقال الله تعالى في مقام آخر نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم انصر الإسلام والمسلمين وأذل للكفر والكافرين رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الله يا منه والأوات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين
امین یا رب العالمین. جوانا وار اچمت راو چتستاو آخری منزل جوانا وار اچمت راو چتستاو آخری منزل چنش توحید سنت آو چتستاو آخری مندل چنش توحید سنت آو چتستاو آخری مندل مرنزن مالک استام خبر چھا وات کر آلو مرن زن مالک استام خبر چھا وات کر آلو سل زادے سفر سنبراو چتستاو آخری مندل سل زادے سفر سنبراو چتستاو آخری مندل ستن رچ رچ محمد مصطفی سندی پاک دینک چون ستن رچ رچ محمد مصطفی سندی پاک دینک چون یہ گٹ زول عالمک چل راو چتستاو آخری مندل یہ گٹ زول عالمک چل راو چتستاو آخری مندل لکن باون تی جانی گو مگر پانست سن خالد لکن باون تی جانی گو مگر پانست سن خالد نبین کل کر گراو چتستاو آخری مندل نبین کل کر گراو چتستاو آخری مندل جوانا وار اچمت راو چتستاو آخری مندل واجب الاحترام علماء کرام انتظامیہ مندوبین حضرات اللہ بدرگ برتر سند ذات اقدس کنسن تمام قسمک حمد و ثنا حمد و تعریف جملہ پیغمبران عظام علیہم الصلاۃ والسلام کنسن درود و رحمت درود و عظمت درود و برکات بالعموم بالخصوص محمد کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلس اندر آؤ سوال کرنا پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم جو سوال آئے کرنا سنن ترمذی کے حوالہ عرضو کرنا ای الناس خیر یسی انسانیت یمو مز کچھ امنگ آل دا پیپل یمو تمام انسانوں اندر کس گو ساروی خود بہتر وَأَيُّ النَّاسِ شَرٌ یمو لوکو مز کس گو ساروی خود بدتر ساروی خود شریر
دشونی سوالن دیت جواب نبی رحمت صلی اللہ علیہ وسلم یل عرضاو کرن لکو منز کس گو بہتر جواب دیتک اتال اللہ عمر اتال اللہ عمرہ وحسن عملہ لکو منز گو سو بہتر یمس اللہ بدرگ برتر عمری ہنز برکت کرے آتا یمس اللہ تعالی رچ عمر کرے آتا مگر ات عمر اندر آسن نیک کام اعمال صالحات یس یہ بدتر شریر تمس تی اللہ بدرگ برتر عمر زیٹ مگر تم سنز عمل آس ات منفی تم سنز عمل آس اعمال صالحات پہ مبنی سو آس معصیت کرن وول سو آس نافرمانی کرن وول سو آس بغاوت کرن وول سو آس اللہ تعالی ہس ناراض کرن وول یہ زندگی شی سٹھا قیمتی ات زندگی اندر شیون مختلف ادوار گڑ چھ رب فرماون والله اخرجكم من بطون امهاتكم لا تعلمون شيئا سورہ النحل بری اللہ بدر غبر تر غوس اخرجكم من بطون امهاتكم یمت ماجو ہندو بطنو من نبر کرو دنیاوی زندگی کن انمیو مگر یو چھو سپیریڈ لا تعلمون شیئا ات پیریڈ اس مز اسمنو تو کہیں زاندار نوستے پتا خیر کیا گو نوستے پتا شر کیا گو نوستے پتا رت کیا گو نوستے پتا بر کیا گو نوستے پتا پنن کیا گو نوستے پتا وپر کیا گو نوستے پتا امسات نشیب کیا گو فراز کیا گو اپ کیا گو ڈاؤن کیا گو نار کیا گو نور کیا گو تو اسمنی کہیں زاندار مگر ام پت یوہی رو وَجَعَلَ لَكُمُ السَّمَّ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ أَمْ بَتْشُ يُهَيُ رَبْ يُهُسْتُوَنْدِنْ كَنَنْ گُو تَاقَدْ دِوَانْ تُوَنْدِنْ چَشْمَنْ گُو تَاقَدْ دِوَانْ كَنَنْ دُدْ بَرْوَرْدِغَارَنْ بُوْدُ نُقْتَاقَدْ چَشْمَنْ دُدْ بَرْوَرْدِغَارَنْ وُچُ نُقْتَاقَدْ دل از دت پروردگارن ادراو کرنک طاقت سوچ بچارک طاقت ون یل تو دو خود دو بالک گئی وا ون تر تو فکر اصل کیا گو خراب کیا گو ون تر تو فکر کامیابی ہنز وات کیا گئی تو کامرانی ہنز وات کیا گئی ناکامی ہنز وات کیا گئی یہ سوچ یہ پٹنشل یہ طاقت یہ کن کر عطا ذات پاک حضرت اللہ رب کے یتسن ون امنش رب دپن یم تون کنچ یم تند اچھ یس تون دل چھ یہ کم موجود کر میں آتا کھن گو پوز چن گو پوز زینن گو پوز کماون گو پوز بزنس گئی پوز تجارت گو پوز مکان بناون گو پوز ات کرنے انکار انکار کرے کہاں کیازی یم چھ ضروریات زندگی ام خطر کر اس قرآن مجید نہیں بیان آز چھ آتوار زدو برونٹوز جمعہ چھنا اس کیا ون ربن یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الى ذکر اللہ ودروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون اتمنو کو یمو ایمان چون مت اتواجنی کیوں مسلمانو پانت چوک کیوں مسلمانو لجن کیوں مسلمانو زیون کیوں مسلمانو یہ میں علاقک چھو تو تمہیں علاقک
رب فرماون يل توي مسلمان يل توي با ایمان اخ اصول تو یاد يل جمعہ دو اسو توي آلو کرنے وان يل جمعہ دو اسو توي پکارنے وان يل جمعہ دو اس توي یاد پاونے وان وقت ووت نماز جمعہ توي کیا کرو کون وزر البی توي ازو پن کاربار ترک کرن تُہ ازو نس کاربار سندر آور روزن مہو رودن تُہ ازو ام سات مسجد شریفس کن دورن خطبہ جمعہ بودن وازو نصیحت بوزن تبلیغ بودن رب فرماون ذالکم خیر لکم ام سات گو زین خود بہتر مین خود بہتر تولن خود بہتر کماون خود بہتر محنت خود بہتر گو ام سات ات آلوز دن پن پان فرما بردار پیش کرت ات آلوز دن پن پان وفادار پیش کرت ان کنتم تعلمون ہرگہ تی علم شرعی آسے ہرگہ تی رب سن معرفت آسے ہرگہ تی دیدچ معرفت آسے تیل چھو تی بالو ات منز کچھ کوتا نفع کوتا نفع اکھ حدیث کرم پیش یس گرے درو با وضو گرے درو با وضو ام بداو مسجد شریفس کن زہت قدم چورت قدم اٹھ شت قدم سوس قدم اخ میل زمیل ام پت یتن جائمی جس تتھی تھون تشریف ارن روایتن اندر یس امامس قریب آو ام پت کرن شور گل بڑ خاموشی سان بودن خطب لگو حرکت کرن کی بے ہود حرکت کرن کی اللہ اکبر اللہ اکبر گھر پٹ مسجد تام یہ قدم تلن گبر مین عزیز مین شفیق مین جوان مین ماج مان کور مان سارے تھوین یاد یہ قدم تلن گھر پٹ مسجد شریفس تام اکس اکس قدم چھس بدل دیون پروردگار زن چھو اکس وریس روزن روزدار اکس وریس شب بیدار اکوری کی قیامک ثواب اکوری کی سیامک ثواب اللہ اکبر یہ کوتا اجر چھ اللہ اکبر یہ تا قدم چھو تلان اکس اکس قدمش یوت بدل دیوان پروردگار بوز خطب نماز کرا دا سنت پڑ ام پت نماز زرکس ادا کرنا پت سنت تی پڑ مگر رب دپن ام پت کیا کرو فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اس کے بعد صرف مسجد میں آپ کو نہیں بیٹھنا ہے اس کے بعد آپ کو مسجد سے نکلنا ہوگا پھر زمین میں اپنے آپ کو پھیلاؤ میں پیش کرنا ہوگا پھر آپ کو دائیں طرف جانا ہوگا بائیں طرف جانا ہوگا ملازم جو ہوگا وہ اپنی ملازمت میں اپنے آپ کو پیش کرے گا جو تاجر ہوگا وہ اپنی تجارت جاری ساری رکھے گا جو زمیندار ہوگا وہ اپنی زمینداری میں اپنے لحظات اللمحان بسر کرے گا جو جس کام میں ہوگا وہ اس کام میں پھر سے اپنے آپ کو لگے ہوئے پیش کرے گا زینن گو پوز مینن گو پوز تولن گو پوز ات کرنے انکار مگر رب فرماون یم یہ چشمن ان گاش کر میں آتا یس کنن ان بودن کر میں آتا یس یہ سوچ بیچار کر میں آتا یہ چھن یوں ہی کیے یل تو سورہ بنی اسرائیل پڑھ لڑائی بغیر تو جھگڑ بغیر نشیم جماعتن یژمس لڑائی نشی جماعت لڑائی ہنز قائل نشی جماعت مناظرہ بازی ہنز قائل نشی کرٹیسزمچ قائل نشی تنقیدچ قائل نشی تنقیسچ قائل نشی تذلیلچ قائل نشی یت جماعتس کانسہ متعلق سوئی زون یہ جماعت چھ ہر اکس انسان سنز خیر خواہ ہر اکس مسلمان سنز خیر خواہ اس چھ یژھن کہ اثر نہ گژھہ اللہ تعالیٰ
راہی ہدایت کرن عطا اسرنی گس اللہ تعالی جنت الفردوس کرن عطا آمین. مگر ام خطر چھ یہ زندگی ہن پیریڈ کتمز گزارن لعلکم تشکرون تاکہ اس سری بنو شکر گزار تر دربار حضرت اللہ ون زن کرو نمو اعزاز ست شکر گزاری نقصان چھ پانس کن اش اللہ بچائن اللہ بچائن ربس ہیکن نقصان کرت ربس ہیکیا کان نقصان کرت نقصان کمس مگر رب دپن پگہ چھ یہ نو پگہ کیا کرک ان السم والبصر والفؤاد اولئك كان عنهم مسؤولا کل آنے والا ہے کل آپ کو میرے حضور کھڑا ہونا ہے کل آپ کو میرے حضور جواب دینا ہوگا کوئی ادھر ادھر نہیں بچ سکے گا کوئی ادھر ادھر نہیں بچ سکے گا کسی کو کسی جگہ چھپنے کی جگہ نہیں ملے گی ملے گی کسی کو رب فرماون امکان کر میں آتا یم چشم کر میں آتا یس دل کر میں آتا یمن تمام اعزان متعلق تمام نعمتن متعلق کری پرسگور ذات پاک حضرت اللہ یم کن چھ روزن برابر شیٹھ وری آ زندگی ستتھ وری آ زندگی ستھن وری گاش تہ گژھہ تھون محفوظ پروردگار کوپین ہند ہوش تہ گژھہ تھون محفوظ پروردگار منگی ہس دعا دپس پروردگار اس تھزن یوتام زندگی ہند لمحات لذات لب پانس بغیر تھزن کنس ہن محتاج چشمن ہن گاش تھز بال کوٹن ہند ہوش تھز بحال پن کٹھ تھز پکون پن چشمو تھز وچون پنو کنو تھز بودون پن ات تھز کماون وول آمین. مگر دوش ین وول یہ حدیث آمت واریہو ترکو بہ ون اکہ ترکو تہ مسند احمد کے حوال راوی معاذ ابن جبل سری پڑیو رضی اللہ تعالی کیا جوانس متعلق شکایت فرماون لا تزول قدم عبد منن ول تو بوزن ول عربک تو اجمک کرہن تو سفید تاجر تو زمیندار پڑین تو ان پڑھ لا تزول قدم عبد حتی یسأل کوئی ادھر ادھر نہیں چل سکے گا کوئی ادھر ادھر نہیں بھاگ سکے گا کوئی ادھر ادھر اپنے قدم پیش نہیں کرنے کی طاقت نہ رکھتا ہوگا کوئی نہیں کہاں سے ہکن قدم روٹ بکت یو تم سوال کرس پروردگار کیا کرس پانچ سوال بون زباس اس میس موضوع ست گو ستتھ وری شیت وری شیتن ورین متعلق تہ پرچ ان عمره فیما افنا مے کرمے عمر عطا کت مز کرت فنا واٹس اپ فیس بک انسٹاگرام سروے کرنا آمت کشیر اندر چھ پرت کان جوان اکس دہس من ساڑ ترے گھنٹے پٹھ ژور گھنٹے گزارن موبائلس سات ساڑ ترے گھنٹے پٹھ ژور گھنٹے کت پٹھ گزارن موبائلس پٹھ اگر بہ دپ ات تلیو تھود اس اک گھنٹے چھ گزارن قرآن پاک کس تلاوتس من ترجمس من تفسیرس من درس حدیثس من درس قرآنس من بہس نیوت طاقت تاون تھی تلو مینس وننس پہ ات تھوت نش امی قائل تو نش میم چیز پسند البت بہ سمجھا خطر ون شاید آسن سانن بستی من ونکن کس دورس من کھا سہ جوان اس بہن گھنٹن من اک گھنٹہ گزارن تلاوتس من آیا کھانا شاید آس نا مون یہ زون غلط
میون یہ گمان اسن غلط مگر پس پگا مرن چھا نہیں یہ حافظ ہے الحمدللہ حفظ کرتا ہے میں عام جوان کی بات کر رہا ہوں جو درسگاہ میں پڑھتے ہیں وہ 24 گھنٹے اسی میں ہوتے ہیں میں ان سے یہ سوال نہیں کرتا ہوں میں اپنے آپ سے اور آپ جیسے مسلمانوں سے سوال کرتا ہوں معلوم چھا نا سوال کس کرے رب سوال کس کرے یہ لو رب کر سوال تیل چھ پڑھن سورہ مومن تیل چھ پڑھن سورہ اولین و آخرین آسن جمع سری سوال گژھ رب سن طرف سوال کر رب جواب دن خطر آسن اولین و آخرین جمع مگر یہ لو رب پرس اللہ اکبر سوال آسن لمن الملک اليوم ونی واز کچھ بادشاہ حقیقی بادشاہ آپ لوگوں کو ابھی تک اس کے ساتھ امید وابستہ تھی اس کے ساتھ امید وابستہ تھی وہ مجھے بچائے گا یہ مجھے بچائے گا وہ مجھے کام آئے گا یہ مجھے کام آئے گا لیکن آج میں خدا آپ سے پوچھتا ہوں بولو آج کس کی حقیقی بادشاہیت یہاں پہ آپ کو نظر آ رہی ہے کون ہے حقیقی بادشاہ سوال کرن والا رب جواب دن خطرہ اولین آخرین ساری جمع تھی پٹھو یور گھ تفصیل لڑائی بغیر تو جگڑ بغیر ساری جھکائن پن کل ہر ایک کو یہ فکر دامنگیر ہوگی کہیں میری طرف اشارہ نہ کیا جائے ان فراست پن کل تل تھوت میں سوال دی جواب انبیاء کرام سن پن سر جھکیت اولیاء کرام سن پن کل جھکیت اولین و آخرین سن پن کل جھکیت سارنی آسی فکر وائی میں گسن رب پن کل تل تھوت میں سوال دی جواب جب کوئی جواب نہیں دے گا تو پھر خود اللہ کی طرف سے جواب دیا جائے گا ہے سوال بولن والو ہے جواب دن اسمن درد خوف محسوس کرن والو ولیو بوانو یکم سنز بادشایت للہ للہ الواحد القہار آج چھو تھی تمس بروک کن سوالات دن جواب یمس متعلق تھی ونیک تام چھو بوزمت الرحمن الرحیم یمس متعلق تھی بوزمت چھو ان اللہ کان غفور الرحیم یسڑو مغفرت کرن وول رحم کرن وول مگر آج چھو رب پنن صفت باون بس چھ سو للہ واحد القہار رب فرماون مپرس زندگی متعلق سوال زندگی شین باقی روزن واجن مکولی مولوی انور سوری پڑیو رحمت اللہ ابن صدا موتو قنو بوزیت سگفل کیازی چکروزیت ام تی کچا خدمت چکر مس لڑی لڑی کرنس باقی اسلاف انسان جنت آتا ونکس اس حد کھت زیادہ مدنی علماء ونکس اس ویکلی انسٹیچیوٹ ونکس اس صبائی تو مسائی درسگاہ ونکس اتواجنس من ثور پانچ جوان یم پانچ ہیکن خطبہ دیت پڑھو الحمدللہ لیکن یہ وہ زمانہ تھا جب کوئی سننے کے لیے تیار نہیں تھا پھر مولانا سبزار شاہ نکلتا تھا چوڑیاں بھیجنے کے لیے جس طریقے سے آپ کو آج وہ اٹیجی نظر آ رہی ہے اسی طریقے کا بکس ہاتھ میں لیے گر گر جاتا تھا اے کوڑیو ولیو بنگڑی ہے یو اے کوڑیو ولیو واج ہے یو اے کوڑیو ولیو دور ہے یو ماں نکلتی تھی بیٹی نکلتی تھی بچی نکلتی تھی مولوی سب میں دی کوڑ مولوی سب میں دی بنگڑی مولوی سب میں دی پھلن چیز گبراول پت کرو بنگڑن ہن سودا گڑونے بکت چشیا کلمیاں کلمچیا
پت دمے بنگن ول گڈ ہشنا وت لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ تمو چھ گر گر وات نمز بنگڑ کنن کنن مولوی سب چھ پنو اشعار سد گمت مستوراتن تام ی وات ناون گامک نا ون ہن کین تت او سون مولوی سب ی زانس میون ظہور سب ارشاد سب تہ زانس تو تی تانہ البت نا ون کی شریعت چھم اجازت دیوان مولوی صبس آو مسلہ مولوی صبس جواب معلوم یت گرس یہ جمعہ پتہ بتہ کھانا جمعہ پتہ گیا مولوی صبس بت دن کن کڑت گھن بت پھولا گھس آس نا یت گرس یہ بت پھولا کھانا ام گرچ ہمشیر امس ونانس نا بت شیرن بانس دپان چھس مولوی صب چون بت ون چھ پریشان کیا دلی نسا ہے نسا ون سا بھائی موج چھ ون سا کیا دلی مے ہسا آو سوال مگر مے چھ سوالس جواب معلوم دس مے ست ما کریک شیر سہ سوال یت ث آوے سوال یت آوے مے ست ما کریک شیر دس سکھ صنف نا سکھ ث مستورات یت مردن دین پتہ تو مستوراتن ہن کتھے دس ہے ون سا ون یل مولوی صبن سوال ون دس ات چھ تعلیم سنتس من پھلانی ورکس پہ مولوی انورن جواب دتمت تعلیم سنتس من ات سوالس چانی جواب دتمت مولانا انور شپیانن پھلانی ورکس پہ کس تعلیم سنت کر مطالعہ چانس سوالس جواب دتمت ستت وری برو مولانا انور شپیانی سی ون سدا موت کنو بوزی غفل کیاز چھک روزی ینس گژھنس گژھن مچھن نیک دوبار چھم بلا ینس گژھنس گژھن مچھن نیک دوبار چھم بلا ونی جوانس مکر غفلت مکر غفلت ذکر تو بچھے فرصت گئی دہن وہن ورین نادانی مت گئی ژت گئی بیس تہ گئی اچھا پنچہن ورین تہ گئی نادانی ون اخ آز اتھ واجن جامع اہل دسس اندر ون کیا چھ سون ژے التماس تہ التجا ونجی مکر غفلت ذکر تو بچھے فرصت یہ نوکھے در لحد حسرت یہ ون مئی وار چھم بلا ونزن مالک نہ کرق یود تھپس شیطانس ون کیا ونت رحمانس رحمان پروردگارس نش نا کھڑا گژھن لو تزول قدم عبد حتی یسأل عن عمره فیما اپنا رحمان پروردگار کر پنیہ دربار کھڑا دبی شیٹ وری پنزا وری ستت وری شیت وری کر میں آتا پنسا کت مز گزارت مولوی صب چی پاوریا کرخ یود تھپس شیطانس ون کیا ونت رحمانس پتو پیترن پی پانس گچھ آوار چھم بلا ون اگر چھ کامیابی چھ ضرورت مختصر ونے یہ ون مولوی صب تمن سخندانی مکر انوار صحابن پیروی رس کر من صحابن منچ اخنام معاذ ابن جبل سری پڑیو رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث مبارکہ شراوی لا تزول قدم عبد حتی یسأل یہ
اردہ وور انن ایمان کژور اردہ وور یا چھ گزرن شیتر وری عمر مز یا چھ گزرن اڑت وری عمر مز جوان تھون یاد اردہ وری انن یل شیتر وور گزرو تیل کس وری لبن اردہ اگر ارتر وور گزرو تیل کس لبن وہ وری گوبر مین تھون یاد وہ وری لبن اسلامی عمر بچھس بجرس کن ون پکان بہ پنچ ترہ ستو زتو چھکنا الحمدللہ مسلمان گرس مز آمت ام کس وری لب اردہ یا وہ وری ات قیامتس متعلق یہ کھڑا گھ اولین آخری ات کیا گھ اعلان ات گھلان ومتاز اليوم ایها المجرمون مجرمن دپن تو گئی و الگ عالمن دپن تو گئی و الگ صالحین دپن تو گئی و الگ نمازن دپن تو گئی و دروازہ چھنا اٹھ چھنا اٹھو دروازو چانی رب العالمین پن رحمت سے جنتس استیاسو انشاءاللہ استکر جنت الفردوس اندر جائے اٹھو دروازو گچھے مسلمان جنتس یت امت چھ خوش خبری یت امتس کیا چھ کوچا خوش خبری فرموک جنت ین آسن اکھت وو صف مسلمانو کوتی آسن اکھت وو فرموک مگر اکس ہتست وہ مز آسن شیت صف یم امتک الحمدللہ واربعون من سائر الامم یم ژتجی باقی بچے اکس ہتست وہ مز تم آسن کن ستت اممن ہند ژتجی صف مگر امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سمانون من اہل الجنہ یت امت اس کر پروردگار یہ امتیاز تو یہ شرف تو اک ستست وہ صف مناسن یم امت شیت صف الحمدللہ نیرو سا الگ الگ درائے سری الگ علماء تے آسن علماء تے آسن الحمدللہ یمن تے آسے پنن قافلہ یمن تے آسے پنن مگر میں یہ وانن چھو جوان تھا ونی وا فرموک ان معازن امام العلماء یوم القیامت برتوة یسی معاز ابن جبل یم صرف اردہ وری اسلامی عمر لب یا وہ وری اسلامی عمر لب میون وہور جوان کر پنس پانس احتساب میون زتور جوان کر پنس پانس احتساب فرمون ان معازن امام العلماء یوم القیامت برتوة یم اولین و آخرین مز علماء سن یمن تی دی پنن جماعت پروردگار اس فکر ہو زارا پار اگرچہ اس من چھن عالم اس چھن عالم تو مگر انشاءاللہ چھو ونیت کیا احب الصالحین ولست منہم شاعر ونن اگر نب پانش صالح مگر صالح انسانن سچو محبت اگر نس پانش عالم اگر اس ادنا درجک طالب علم مگر علمس تو علمان سچو محبت امید چھ پگا تل اس تی ات قافلہ سچ پروردگار یس علمان ہن قافلہ آسے یہ بنتے آسے پنن قائد سچ فرماون امن علمان آسے پیشوائی کرن یعنی برہ برہ پکن علمان ہن قائد آسے قیامز دو یہوئی معاذ ابن جمل یم زندگی مز چھ صرف اردہ وری یا وہ وری لبمت اسلامی عمر یہ کوتا بروٹ آسی یمن علمان تچوئے درت وطن سو گو تاہدی نگاہ اڈم روایتن اندر اگر یم ان جس سے کنفلس کرو کچھ یہ کوتا دور گسے یوتا برون برون تھا تمام عالمن پیشوائی کرن معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ اردہ وری عمر یا وہ وری لبن پتر یل تو بخاری مسلم پڑھو تچوہ
خذ القرآن من أربعة ی قرآن مجید رٹزیو میانہ انتقال پتہ ژورن نش کژن نش ژور ہیچنائن میانس امتس قرآن یمن قرآن ژورن مز فرموک من ابن مسعود اگو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بے فرموک و معاذ ابن جبل دویم گو معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ تریم گو و ابی ابن کعب تریم گو ابی ابن کعب سوریم گو و سعلم مولا حذیفہ رضی اللہ تعالی عنہ یمن ژورن مز دتک اخ ناو یہے جوان یم اسلامی عمر چھ لبمز 18 وری یا وہ وری وہن ورین مز کوتا کمال کرن حاصل میانو عزیزو زبان نبوت چھ بشارت نیرن زلف شامت عالم الناس بالحلال والحرام عالم امتی بالحلال والحرام میانی امت مز یو ساروی کھوت زیادہ حلالک تو حرامک علم تھاون وول سچ یہے معاذ ابن جبل رضی اللہ تعالی اگر بت پن 18 وری تو وہ وری زندگی کن دم نظر شاید چھ اکثر 18 وری جوان ون سورہ فاتح صحیح تلفظان کرنے نش بے بہرا 18 ورس جوانس تن ون پور تگن سورہ فاتح تلفظان پڑھن ست بہ کیا دعویٰ کرو بچس وفادار ربس بچس وفادار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ حفصہ بنت سیرین سری پڑھو رحمت اللہ یہ محمد ابن سیرین سن بینی محمد ابن سیرین گو صحابو پتہ یمی امتک سو برگزید بزرگ یو ساروی کھوت زیادہ علم تعبیر رویا زانن یعنی خوابن ہن تعبیر یت امتس من صحابو پت زانن کو ساروی کھوت زیادہ محمد ابن سیرین تشو پتہ امس کیا چھ فیض حاصل بپاو یاد یوت یہ مین برادر تہ ارشاد صب تہ ظہور صب تہ انشاء اللہ یمو چھو تہ تشفی بخش ونمت تہ ون چھس بت بس تہ طالب علم فرماون یلی انس بن مالک سری پڑھو رضی اللہ تعالی یل تم سن موج آئے در خدمت محمد رسول اللہ پت ونن انس خادمک یشو انس رضی اللہ تعالی یشو تہن خادم میون نیچو تو تہن بایس ام سن موج بایس ام سن موج تہندس خدمت مس کرو نا میس امس جوان گوبرس دعا یا رسول اللہ کیا کروس دعا یہ وسیل یہ ہکو آز تہ ونت اس ام ون تل قلم لکھوک مے ام کیا ون مینس گوبرس کرو یہ ون دعا ہکو کرنا پلس میس گوبرس کرک دعا دعا کور رسول اللہ سن دہک الفاظ تھو تو یاد اگر نا میڈیا تھرو تہ گھن تو یاد اللهم اكسر ماله وولده وبارك له فيما اعطيته پروردگار محمد الرسول الله صلى الله عليه وسلم اچھی دعا منگن انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ سندس حق سندر ام سندس مالس کر برکت عطا ام سندس عمر کر برکت عطا یہ کین سجت مچس تت کروس برکت عطا دعا کر قبول پروردگار مالس گئی یہ سب برکت کی سارنی مدین کن باغ والن اس وریس مز اک لٹ باغس فصل نیران مگر دپن دوہ کی برکت کر مربن یہ عظمت عطا میس باغس اس وریس مز دہ لٹ فصل سوزن پروردگار عمر کرم پروردگارن ہتھ وری کھوت زیادہ عطا یمن ہتن ورین علاو عمر مز وشنوس پروردگارن اکس ہتس تو دہن اولادن ہن بہار
اولادن ہند اولاد تہند اولاد تہند اولاد اللہ اکبر اللہ اکبر فرماون ام دوہک فیض ووت محمد ابن سیرین استام کت پور جوان تھا ون یاد یہ جوانی ہو تو تھے زو یاد ام سن مول یوسوس ابن سیرین یوس حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سندن خادمن اندر سوری امت چیت کت پیٹ اتفاق خادم چیون پنتا پرٹی مجرا دوک الفاظوس یست پراپرٹی انس بن مالک شت عطا کرمس تت کرزس برکت عطا ام دوک فیض ووت ابن سیرین استام امس یس اولاد کر ربن عطا یمس ناو آو تون محمد ابن سیرین رحمت اللہ علی سبنیو صحابو پت یمی امتک ساروی خود زیاد علم تعبیر رویا زاننول انسی گئی بین حفصہ بنت سیرین ساری پڑیو رحمت اللہ علی یہ گئی حفصہ بنت سیرین یہ استیسا علم تجوید زانان یل محمد ابن سیرینس تجوید کس علمس مز کن جائے اس دقت پیش یون سو اس پنی بین کن رجوع کرن کمس کن بوئی اس کرن بین کن رجوع میشی یتنس علم تجوید اس مز شک میون بین جگری یتنس کیا شو اصول قرآن اس مز تجوید اصول نظری بوئی کمس کن اس رجوع کرن الچا یتس بین تو یوت بوئی یوس جانت میں زندگی مز اس نظر آمد یم علم قرآن حاصل کرنے خطر اس بین کن رجوع کرمت تیس بین چھا تیوت بوئی چھا مگر میچ وشمیت زبارے میچ وشمیت زلے پلوا محسندر بین چھ دائیہ بوئی تو شدر ازگا چلاو بینی چھ دعوت دن خطر گسن مختلف جائیں ان چھ کالچن بات کھیون بوئی ووت بینی دپنس ژ چھک کنی زن گسن دعوت دن محرمس بغیر یہ چھن چانے خطر جائز بین جگر دپس ول بات تھو یتھے پٹ گور کرو مفتی صبس کن رجوع کمس کن کرو رجوع مفتی صبس کن مینی دعوت دن چھ صحیح بت رکیو بان منڈلس مز بت رکیو کشنس مز گڈ کور دویو بارنیو مسل کنفرم اد لوگک بت سانس کچنس مز زاہ یوت واقع گومت یتس مل پتھرن اس کنی اسلامی مسلس متعلق گومت گفتگو پتہ اس مل دپ پنس نیچس بت رکاو گڈ کرو کمس کن رجوع مفتی صبس کن سانس بان منڈلس مز بان پھٹن لدر چھ کم نون چھ زیادہ پلان مسال چھ کم بتس گومت یت پٹ مسل ہم صرف کھاتے رہتے ہیں پیتے رہتے ہیں اس کیسے یارا کھسے اس گچھو سیتی سنگھ بت کھین یہی ہمارا ہدف رہا ہے میرا قرآن سے کتنا واسطہ مضبوط اور مستحکم ہے اس کی مجھے کوئی فکر نہیں ہے میں اب بڑھاپے کی طرف جا رہا ہوں میری عمر 40 سال تک پہنچ چکی ہے کیا کوئی ایسا 40 سال مسلمان ہمیں اپنی بستی میں ملے گا جس نے 40 سال میں ایک بار سورہ فاتح سے سورہ ناس تک قرآن مجید کا تفسیر حاصل کیا ہو کور مچھنا لڑائی بغیر ہس جھگڑ بغیر ہس سب جی وری عمر یمز گئی 10 ویری گئی نابالغی ہند 30 ورین مز مے اک لٹ مکمل تفسیر قرآن پورمت سورہ فاتح پہ سورہ ناس تام اگر فاروق اعظم آسیا سری پڑھو رضی اللہ تعالیٰ تم اس گورنرن لیوکھمت حکمن کیا اس نے لیوکھمت علمو سورۃ النساء سورت النساء ہیچن پنس جوری ڈکشنس مز کمپلسری یس تہس علاقس مز مستورات آل فاروق اعظم یہ چیک کرنے ساری پڑھو رضی اللہ تعالیٰ یت نا مستورات بہ لبہ نم نورہ نور آس درسن
سورہ نور آس درسن یہ گورنر خصوصی حکم کرنا آمت تہ فاروق عظم سند حکم سری پڑو رضی اللہ تعالیٰ عنہ پریت کا مستورات ہچن زون سورت نور سانو کوریو ہچا سانو کوریو پڑا تمو کیا کور دوپن سانی کوری دین نش بیزار گئی وائی تم ات مغربس پت یار گئی اسلام آباد خالد منظورن سہ ایگزیکٹو انجینئر بلکہ بنو ایگزین مگر دینس ستس وابستگی یم تسات اس ونان چس تم سات چھ خدمت دیوان انجام تمہ ووت پنس کلامس مز دوپن سانی کور دین نش بیزار گئی وائی تم ات مغربس پت یار گئی آئی ام فیشن تمن لولا برو شرکن حکمن دیوان پوزار گئی نعت پڑھنے خلوتس من چھکن لئی مردن تھی نکی الگ کرہن تعریف رسول اللہ دبن جس نعت پڑھنے خلوتس من چھکن لئی مگر ننگ ناچن بروٹ کن اظہار گئی پچس ون لاشتس دبن جس کوت بڑھ احسان کوڑ نہیں پٹھ کھلدا کود بڑ احسان کوڑ نہیں پٹھ کھلدا سوئی مٹھک تئی ماں شکر گزار گئی کوڑ تشنا جوان امس تہ کرنا رب صبن سوال کیا دپس دپس ژائے اسک زندہ دفن کرنے یوان ژائے اسک وراثت نش محروم تھاونے یوان اگر ایسے بخاری کتاب النکاح پڑھ متاثت چور قسمک نکاح اسی نظر یوان یک مبوس ہوئی فرماؤن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والبوز آس والبوز اتوا جن جامع اہلی دیس اسمہ اختری کو سنکوک نو اوٹ سات شپان چور تیز مرد اس ایک اس خاتون سک پن زندگی بسر کرا کچاس دہو خود کان نوٹ سات شے پانچ چور ترز مرد اکس خاتون سک زندگی بسر کرا یل امس خاتون اس امانت رحمس اندر پلان یل زچگی ہن تکلیف اس کران یل ڈلیوری ہن وقت اس واتان یہ اس یمن نون اٹھونی ستونی شن پانچن ورن برہ کن انان یمس کن منسوب کر ہے پن بچہ تمس اس بچہ پیون قبول کر گو اک قسم دوم قسم تہ بوزو تک اس ون نکاح استبزا کیا اس ون نکاح استبزا اخبار دوس پن خانداری بے گھر تین سال مسندر اکس بڑس حسب وولس مردس کرن حوال بنوسس بوس غریب خاندان بوس دنیاوی طور کمزور چشک بوڑ مانو چشک آن ریبل یہ گئی مین خاندار ان تامت سے یہ ام سن خاندار انس امس سی زندگی کینچن لمحاتن کینچن رتن بسر کرن یل امس اس رحمس مز امانت پلن ام پتوس اس واپس انن پتوس گام پت گام کریا پت کر یہ بیرن دپن اس مے گو بڑس مرد سند نسب سیت اولاد اتا یوز بیا تریم قسم اس جنڈوس ات گرس نبر کن گاڑن یوان یس نشانی آسن یمس تہ پن نفسانی خواہشو پور کرن سہ گھن یت گرس اندر داخل مگر مین کور یل آو چون تو میون غم خار یل آو کائنات غم خار محمد الرسول اللہ حدیمہ ان کریم ساری
نکھ طریق زمین بوس اکھوئی طریق تھونی باقی یس ونکینس چان عزت وقار زامن مگر یل ست بت ات میدان میشرس من سوال خطر گچو کھڑا دپی چان خطر کچھ محنت شاپ پے کرن ژے وراثت دیناونس اندر ژے عزت دیناونس اندر زندہ درغور دفن گس نش بچاونس اندر عبداللہ ابن عباس رضی اللہ عنہما چھ کرن بیان یل زچگی ہن تکلیف اس کرن امس ماج اکس جائے اس کھوڑ کھن یوان کیا اس کھن یوان یہ اس کھوڑز بروکن یوان کھڑا کرن اگر یہ چیز دی ہے ولادت سننے چوس امہ کھوڑ نش بچاؤ نیوان اگر کوڑ دی ہے ولادت سکوڑس ات کھوڑس من زندہ دفن کرن یوان مگر آوی ژے زندگی ہن چونگ روشن تھاون وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ژے کیا دتھس واپس تی چھ عیارا چی بیان واضح میانو عزیزو حفصہ بنت سیرین سوری پڑھو رحمت اللہ حفصہ بنت سیرین فرماون یا معشر الشباب اعملو اے جوانو میون یہ کلام بودن والو اعملو عمل کرن وول بنو کم بنو عمل کرن وول جوان کیازے فرماون حفصہ فانما العمل فی الشباب عمل چھے کاتمز کاتمز جوانی مز کاتمز حدیث دتنی گوا دبنے پگا یم سات سبعۃ یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ یل پگا ستم کس میں انسان دی پنس عرش کس سایس من جائے پروردگار کرک نا اس تمنی من شمار سون والدین سون اولاد سون اند پوک سون احباب و اکابر یم ساری کرز یمن ستن اندر شمار ونن والن تو بودن والن دی کرز یہ شرف و وقار عطا فرماون چی اعملو فَإِنَّ الْعَمَلُ فِي الشَّبَابِ عمل کرسا گبرا جوانی مز جوانی مزی چھے عمل یم جوانی مز اس عمل کرمز تا امیش بشارت یل پگا سات قسم کن انسان اندی پنن سایس اندر جائے تیمن من چھو دوی میسی سیریل اس پر کوڑنے کی سیریل اس پر چھو توی ساری وی بوزمون امامن آدلون امامن دوم سیریلس پر کچھ بوزن وشاب النشا فی عبادت اللہ ارے روایت اندر وشاب النشا فی طاعت اللہ یم پنن جوانی آس گزارمس اللہ تعالی سندس عبادتس اندر یم پنن جوانی آس اللہ تعالی سندس اطاعتس مز فرما برداری اندر گزارمس کیازی ابن عباس سن قول بو سری پڑیو رضی اللہ عنہما ما عطا اللہ عبدا علما الا شابا قول تھو یاد فرما ما عطا اللہ عبدا علما چون اللہ تعالی ہن کسی بندس علم کرمت عطا کیا کرمت عطا مگر کر الا شابا یس تی عالم لبہ ہن میکزمم عبد علما تم تیار گمت یل تمو پنن جوانی شو گزارمس علم شرعیہ اندر علم قرآن اندر علم حدیثس اندر یل ث پنن جوانی قرآن ہچنس ہچناونس مز علم دین ہچنس ہچناونس مز خرچ کرک تیل کری ث اللہ تعالی علم دین ست سرفراز والخیر کلہ فی الشباب سوری خار چھ حاصل گژھن یلی جوانی انسان اللہ تعالی سندس
دینس منز پیش کرے اللہ تعالی سندس عبادت اندر پیش کرے بجر چھنا ین وول بجر چھ ین وول کان روزہ جوانے بیمار تنا پیوان یتھ ت بڑ گس تو بت گس بڑ اللہ تعالیٰ بچین بیمار داری نش مگر بیمار پیوان انسان پتہ کٹھن گھن کمزوری پتہ رکو کران برابر مسجد منچ کرسی پیوان تھونا کیاز میان کمرس وی مے ونو پن ذہن بہ ون کیا کرسی دیو مے مگر مے دبر تھی مہ دپ یہ بڑھومت تو تھی لگو پہ تسنہ کر مے دہ تہ باسن توتہ ون جوان نت بجر آمت مے دب کرسی پہ پڑو کیاز تریم پروگرام صبح پہ مے اس وی سخت کمرس کہین تو اللہ تعالیٰ ہندس حوصلہ تو ہمت یتھ بڑو یا اللہ تعالیٰ بچین سفرس مز آسو یا بیمار داری مز آسو ات بجرس مز روز نا ہکتھا وکتھا کی مسجد تس نکان نیرت کی نس ہکان درس قرآنس بہت نس ہکان درس حدیثس کیاز اچھن تمزوری آمت بجرس منہ بجرس من رب دپان ابو داود کے حوالہ رب دپان فرشتن تلا ام سن جوانی ہز یہ ڈیری کھولو کم سن مسلمان مرد استن یا یہ جوان یہ نیو ساروی مراد یہ گو کس مرد یوت مستورات کرک ڈلیٹ امس نہ ام مستورات مستورات تہ برابر ام پتہ کھلو سا ام سن صحت ڈیری بی کھلو جوانی ہز ڈیری یتھ ڈیری کھولنا رب یہ پنچہ وہر شتوہ وہر ستوہ وہر زتوہ وہر کنوہ وہر ترووہ وہر اٹھووہ وہر جوانی منچ ام نفل تہ پڑمت فرض تہ پڑمت شامن تہ اوسمت ترسس بہوان صبحن تہ اوسمت ترسس بہوان یہ اوسمت حلقچ خدمت تہ کران جمعیتچ خدمت تہ کران درسگاہن تہ واتن مسجدن تہ واتن ام جوانی گزرمت معصیتس تو نافرمنی مز کی گزرمت تہجدس مز پن جوانی درس قرآنس مز درس حدیثس مز سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ پرنس مز اکھ پارو اوسمت دہس پڑن اکھ پارو اوسمت ترجم سان پڑن اچھا صحتس من جوانی مز کرمت ام یہ کام ون آو بڑھاپا ون کیا آو یل ملازم رٹایر گسن تمس کیا دیوان پینشن سو مکلو ظاہر پرانن ون تران پرانن پینشن اللہ تعالیٰ دپان امس مینس جوانس اس جوانی مز اس مین عبادت کران ون بجرس مز امس لیکھو نہ کرنے مسجد ہند ثواب امس لیکھو نہ پڑنے تہجد ثواب امس لیکھو درسس مز بہن بغیر درس ثواب امس لیکھو رکو اگر نہ تگان چھس کرن آز سجدہ اگر نہ تگان چھس کرن آز قیام اگر نہ چھس طاقت کرن ام چھ جوانی من قیام کرمت ام چھ جوانی من رکو کرمت آز لیکھو نہ کرنے رکو کرن والے آز لیکھو نہ پڑنے پڑن والے مگر شرط چھ امس جوانی اللہ تعالی سندس عبادتس اندر خرچ کرمت تو چلتے چلتے ون بہ شیخ الکل سید نذیر حسین دہلوی ساری پڑھو رحمت اللہ علیہ چلتے چلتے کیاز یہ مین عزیز ظہور صب تم کرن کی کلمات پیش تبرکن کیاز یمن اللہ تعالیٰ ہن رچر کورمت عطا البت بہ کر تو گزارش شیخ الکل سید نذیر حسین دہلوی ساری پڑھو رحمت اللہ تمس گزرو شاگرد کیا گزروس یل میت آسن تمس یہ اجازت تمس ہکو یت پٹ آبس کافور رلاون آبس نا سہ گاس رلاون تک کیا آسن مشک تک کیا آسن یتھے پٹ ہکو اس میتس کفن ولن بروت مشک تکت کیا ہکوس مشک چھکت مگر اس یہ سید نذیر حسین دہلوی ساری پڑھو رحمت اللہ ام سن شاگرد اس یتھے امس سران پچ پہ دتک سران امس گو آز قدرت جسم پہ مشکن معطر اظہار مشکن معطر اظہار کمس سید نذیر حسین دہلی تم سن پڑھ جو سوال حیات حیران گئی لک ون غسل دن ام سن جسم پہ گئی مشکن
معطر اظہار یہ کیا فرمانے کہ گو میانے درس گو بچہ میانے درس گو یہ گو ون جوان مگر اس میون درسگاہ یہ پان ہکن چلوت کی یہ دہلی ہندو یمو مسلمانو اک روٹمت اک بچہ بیمت زچہ تم پلو تان کھین چین تھی تس اکس گرس اونمت مقدر مگر ات گرس مس کورا اک تم یل ام سن کریکٹر وچ بہیویئر وچ سہ گئی امس پہ پن پان پیش کر مگر امس اس موقع گر اک دہ ووت یمن تعزیت امس دوپ مال ماجہ آز گو اس رشتہ داری من تعزیتس میا سپن شاگر ون آج پانے ام روٹ یمن بہان دک تس کوٹھ دود تھی گھو بہم امس رنت کرت بہم بہ پردس مس کم ون ام کور امس کس گرس میا سپن شاگر یہ کیسا مے آرزو تہ کر بہ پور میا سپن شاگر آو کھین چین کھوک اس بچی نے اس لڑکی نے دروازہ بند کیا اور اپنے نفس کی طرف اس جوان کو مدعو کیا بلایا یہ جوان چھ سورہ یوسف پڑھن یون فرماون چھس انہ احسن مسواہ یہ چھ میون بہترین پرورش کرن وول اس نے مجھے تین سال چار سال پانچ سال چھ سال کھلایا پلایا اور مجھے لباس دیتا رہا میری زندگی میں کوئی کمی باقی نہیں رکھی جو بھی مجھے ضروریات زندگی مطلوب تھے اس نے میرے تمام زندگی کے معاملات اپنی بساط کے مطابق پورے کیے اگر بن سندس امانت اسکر خیانت انہو لا یفلح الظالمون جو اللہ مجھے دیکھ رہا ہے وہ ظالموں کو کبھی فلا نہیں دیتا وہ ظالموں کو کبھی کامیابی سے نہیں نوازتا مجھے خدشہ ہے کہ کہیں میں بھی ناکام نہ ہو جاؤں اس لڑکی نے کہا اگر آپ میرا نہ مانے تو میں چلاؤں گی سارے بستی والوں کو جمع کروں گی اس کے بعد ان بستی والوں سے میں آپ کی شکایت کروں گی کہ یہ مجھے عزت پہ حملہ کرتا رہا یہ کیا کہہ رہے حدیث والرجل دعته منصب وجمال فقال انی اخاف اللہ تمس تھی عرش کس سایس من جائے امس حسین الجمیل کوڑا دی پانس کن مستورات دی پانس کن دعوت یہ ونس یور انی اخاف اللہ جوان یاد کوڑ چس نان کی میون آرزو پور کر ام دس اکس شرطس پہ گوڑھ مے لیٹرین گھنی ضرورت بیت الخلا گھنی ضرورت تم دون آرڈینری آسان یم اس نے سینٹر فٹنگ وغیرہ آسان کی میاں زبن شاگرد گو مگر زینس نرائس ترکیب دپن بکر سوری پن پان ام گندگی سک پیش یل واپس یم امس گس نفرت یہ ثن مے دت کرت یہ ثن مے کڑ برابر یہی کرتا رہا لیٹرین گیا وہاں سے اس نے اپنے آپ کو گندگی میں پیش کیا اپنے لباس پہ گندگی ملی اور اپنے جسم پہ بھی ملی اس کے بعد جب لڑکی کی طرف واپس آیا تو لڑکی نے دیکھا اس کے جسم سے بدبو آ رہی ہے دفا گس تمہیں بچوس دفا گس نہیں درامت واپس گو میاں سب نس درسگاہ اندر حمامس مز کورن سرانا وانا وندک موسم اس سردی اس ات اس گرم آب انتظام دویم قمیض یزار تس نئے قمیض یزار چھلن یہ لوگن میا سب آو تہجدش نماز پڑھنے خاطر ام و شاگر تھر تھر ہٹ کس حالتس مس گبر کیا سا دلیل ام ان استاد آز پڑھ رکھ جوڑا علاو آز بچو اس پن پروردگارن
अगर न रब थम पन मदद शामिल हाल चोन दर्जगह गयाओ बदनाम चोन जमाल बदनाम चोन ये सोरी दारुलूम गयाओ बदनाम कोई करे न एतबार क्या सा दलील गुबरा इत पुर गो वस्ताद मसी मामला मगर वंशी में सर्दी गुमस वस्ताम दखल अड़जी वसंताम दखल मुझे लगता है उस्ताद अब मैं ज्यादा देर जिंदा नहीं रहूंगा वस्ताद गोज दुआ देवन दुगनस इस्लाम लाज थोत पन पान कुरुत अथ हालत संदर पेश ये मजिद गंदगी गस्तत करने मुश्किन फराता परवरदिगार दुआ कर उस वस्ताद सुन कबूल परवरदिगारन मरते वक्त ये गुसल दिन आओ आज कुदरत करो जिस्म पे मुश्किन अद फराता परवरदिगारन अगर यत्सन चुक जवाना मैं गैस मुशुकदार बनाऊं खुशबूदार बनाऊं परवरदिगार पलवन मन छुई ने इज्जत कोटन मन छुई ने इज्जत ये गई जरूरियात जिंदगी इज्जत छुई रब से फरमा बरदारी मस इल्मी दीन मस इल्मी शरिया मस पर ये वापस वाद करो आज इंशाअल्लाह ये और करो ना फरमानी पन्ने रब से फरमा बरदार रोजो रोजवा इंशाअल्लाह अल्लाह ताला दीनो तहते फरमा बरदारी हूं तौफीक मैं ते फरमा बरदारी हूं तौफीक।